ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. بسم الله الرحمن الرحيم. عن جابر بن عبد الله الأنصاري عن فاطمة الزهراء عليها السلام بنت رسول الله صلى الله عليه وآله قال سمعت فاطمة عليها السلام أنها قال دخل علي أبي رسول الله صلى الله عليه وآله في بعض الأيام فقال السلام عليك يا فاطمة عليها السلام. فقلت عليك السلام. قال إني أجد في بدني ضعفا. فقلت له أعيذك بالله يا أبتاه من الضعف. فقال يا فاطمة عليها السلام ائتيني بالكساء اليماني فغطيني به. فأتيته بالكساء اليماني فغطيته به وصرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه البدر في ليلة تمامه وكماله. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أماه. فقلت وعليك السلام يا قرة عيني وثمرة فؤادي. فقال يا أماه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله صلى الله عليه وآله. فقلت نعم إن جدك تحت الكساء. فأقبل الحسن عليه السلام نحو الكساء وقال السلام عليك يا جدا يا رسول الله صلى الله عليه وآله. أتأذن لي أن أدخل معك تحت الكساء؟ قال وعليك السلام يا ولدي ويا صاحب حوضي قد أذنت لك. فدخل معه تحت الكساء. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. فما كانت إلا ساعة وإذا بولدي الحسين عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أمه. فقلت وعليك السلام يا ولدي ويا قرة عيني وثمرة فؤادي. فقال لي يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله صلى الله عليه وآله. فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء. فدنا الحسين عليه السلام نحو الكساء وقال السلام عليك يا جدا السلام عليك
فقلت وعليك السلام يا أبا الحسن عليه السلام ويا أمير المؤمنين. فقال يا فاطمة عليها السلام إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن عم رسول الله صلى الله عليه وآله وسلم. فقلت نعم ها هو مع ولديك تحت الكساء. فأقبل علي عليه السلام نحو الكساء وقال السلام عليك يا رسول الله صلى الله عليه وآله وسلم أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال له وعليك السلام يا أخي ويا وسيي وخليفتي وصاحب لوائي قد أذنت لك. فدخل علي عليه السلام تحت الكساء. ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أبتاه يا رسول الله صلى الله عليه وآله وسلم أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال وعليك السلام يا بنتي ويا بنتي قد أذنت لك. فدخلت تحت الكساء. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ أبي رسول الله صلى الله عليه وآله وسلم بطرفي الكساء وأومى بيده اليمنى إلى السماء وقال اللهم إنا هؤلاء أهل بيتي وخاصتي وحامتي لحمهم لحمي ودمهم دمي يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم. أنا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم. إنهم مني وأنا منهم. فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم واذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان سماواتي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيئة ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا تسري إلا في محبتي هؤلاء الخمسة الذين هم تحت الكساء. فقال الأمين جبرائيل عليه السلام يا ربي ومن تحت الكساء؟ فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة عليها السلام وأبوها وبعلها وبنوها. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. فقال جبرائيل عليه السلام يا
ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيئة ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا تسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله صلى الله عليه وآله وسلم؟ فقال رسول الله صلى الله عليه وآله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك. فدخل جبرائيل عليه السلام معنا تحت الكساء. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. فقال علي عليه السلام لأبي يا رسول الله صلى الله عليه وآله وسلم أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله. فقال النبي صلى الله عليه وآله وسلم والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالتي نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وهفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي عليه السلام إذا والله فزنا وفاز شيعتنا ورب الكعبة. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. فقال النبي صلى الله عليه وآله وسلم ثانيا يا علي عليه السلام والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالتي نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي جمع من شيعتنا ومحبينا وفي مهموم إلا وفرج الله هما ولا مغموم إلا وكشف الله غما ولا طالب حاجة إلا وقضى الله حاجته. وقال علي عليه السلام إذا والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. الله أكبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری یا علی. آواز بلند نعرہ صلوات. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. دعا توسل تلاوت کی جا رہی ہے. صفحہ نمبر 52 پہ شروع ہو رہی ہے. بسم اللہ الرحمن الرحیم. اللهم إني أسألك وأتوجه إليك بنبيك نبي الرحمة محمد صلى الله عليه وآله يا أبا القاسم يا رسول الله يا إمام الرحمة يا سيدنا ومولانا إنا توجهنا
وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا الحسن يا أمير المؤمنين يا علي بن أبي طالب يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا فاطمة الزهراء يا بنت محمد يا قرة عين الرسول يا سيدتنا ومولاتنا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا محمد يا حسن بن علي أيها المجتبى يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا عبد الله يا حسين بن علي أيها الشهيد المظلوم يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا عباس يا أبا محمد يا علي بن الحسين يا زين العابدين أيها السجاد يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا جعفر يا محمد بن علي أيها الباقر يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا
یا سیدنا و مولانا انا توجہنا واستشفعنا وتوسلنا بك الى الله وقدمناك بين يدي حاجاتنا یا وجیہا عند اللہ اشفع لنا عند اللہ یا وجیہا عند اللہ اشفع لنا عند اللہ یا ابا الحسن یا علی ابن موسى الرضا یا ابن رسول اللہ یا حجت اللہ علی خلقه یا سیدنا و مولانا انا توجہنا واستشفعنا وتوسلنا بك الى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا جعفر يا محمد بن علي الجواد يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا الحسن يا علي بن محمد أيها الهادي النقي يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا محمد يا حسن بن علي أيها العسكري يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وسيع الحسن الخلف الصالح الهجة أيها القائم المنتظر يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله اپنی حاجات پر طلب کیجیے اس یقین کے ساتھ کہ شہادہ معصومین علیہ السلام کی وجہ سے دعائیں قبول ہو جاتی ہیں بالخصوص میرے استاد محترم کی صحت و سلامت روایت
اے میرے سردار میرے آقا میں آپ کی طرف متوجہ ہوں آپ میرے امام آپ میری محتاجی اور میری مسکینی میری حاجتوں کو اللہ کے حضور میں پیش کرنے کا ذخیرہ ہے میں آپ کو اللہ کے حضور میں وسیلہ بناتا ہوں آپ سے اللہ کی بارگاہ میں شفاعت کا طلبگار ہوں اللہ سے میری سفارش کیجیے اللہ کی بارگاہ میں مجھے گناہوں سے بچائیے بذاب اللہ کے دربار میں میرا وسیلہ ہے آپ کی محبت اور آپ کے تبرک کی وجہ سے مجھے اللہ کی عدالت سے معافی کی امید ہے بس اللہ کی بارگاہ میں میری امید بن جائے اے میرے سرداروں اے اولیاء اللہ کی رحمت اور ان سب پر اللہ کی لعنت ان دشمنان خدا پر پیدا فجروں میں سے جنہوں نے ان پہ ظلم ڈھائے اے جہانوں کے پروردگار دعا قبول فرما اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم صاحب خانہ کی مرحومیت کے لیے تمام شہداء ملت جعفریہ کے لیے ایک مرتبہ سورہ حوام اور 3 مرتبہ سورہ اخلاص اور رات شہید کیا گیا ہے سید سلمان حیدر رضوی کو بسم اللہ الرحمن اور محمد والے محمد بلند ترین صلوات بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین وصلی اللہ علی سیدنا محمد النبی وآلہ وسلم تسلیما بار الہ تیری حمد و ثنا کرتے ہیں تیری اس رضا و مشیت پر کہ جسے تو نے اپنے اولیاء و دوستوں کے لیے جاری فرمایا وہ دوست کہ جنہیں تو نے اپنے اور اپنے دین کے لیے خالص و مخصوص کر لیا اس طرح ان کے لیے اپنے پاس موجود نعمتوں میں سے ظاہر و کم نہ ہونے والی نعمتوں کا انتخاب فرمایا اور یہ اس وقت ہوا کہ جب تو ان سے عہد لے چکا تھا کہ اس ذلیل دنیا کے رتبے اور اس میں موجود رنگینیوں زینت و چشم پوشی و زود اختیار کریں گے چنانچہ انہوں نے عہد و پیمان کو قبول کر لیا اور تو نے ان کے عہد و پیمان پر وفاداری اور استواری کو جان لیا بس پھر تو نے انہیں اپنی درگاہ میں قبول کر لیا اپنے مقام قرب سے آشنا کیا یہاں تک کہ انہیں بلند پایا ذکر قرآن اور واضح تعریف سے سرفراز کیا اپنے ملائکہ و فرشتوں کو ان پر نازل فرمایا اور اپنی وحی سے ان کی کرامت فرمائی اپنے علم سے نوازا انہیں اپنے تک رسائی کا ذریعہ اور اپنے رضا و رضوان تک پہنچنے کا وسیلہ قرار دیا بس پھر ان میں سے کچھ کو جنت میں بسایا یہاں تک کہ آدم علیہ السلام کو اس سے خارج کیا اور بعض کو اپنی کشتی میں سوار کیا اس طرح اپنی رحمت کے ذریعے انہیں ان پر ایمان لانے والوں کو ہلاکت و نابودی
بخشی اور کچھ کو اپنے لیے دوست و خلیل کے طور پر انتخاب فرمایا اور ان کی خواہش و آرزوؤں کو بعد میں آنے والی امتوں کی لسان صدق قرار دے کر قبول کر لیا اور یوں معرفت کے بلند مرتبے پر پہنچا دیا. بعض کے ساتھ درد کے ذریعے مخصوص طریقے سے گفتگو کی اور ان کے لیے ان کے بھائی مددگار و معاون قرار دیا. پھر کچھ کو بغیر باپ کے پیدا کیا، پھر انہیں روشن نشانیاں عطا کی اور روح خود سے ان کی مدد فرمائی. خلاصہ یہ کہ ہر ایک کے لیے آئین و دستور شریعت فراہم کیا اور ہر ایک کے لیے راہ روشن معین کی اور ہر ایک کے لیے اوصیاء کا انتخاب کیا جو تیرے دین کے قیام کے لیے ایک زمانے سے لے کر دوسرے زمانے تک بحیثیت محافظ شریعت باقی رہے تاکہ تیرے بندوں پر حجت قائم رہے اور حق اپنے قدم متزلزل نہ ہو سکے اور باطل اہل حق پہ غلبہ نہ پا سکے اور کوئی یہ نہ کہہ سکے کہ اگر ہمارے پاس کوئی ڈرانے والا رسول آیا ہوتا اور ہمارے لیے کوئی رہنمائی موجود ہوتی تو ہم اس ذلت و نابودی سے پہلے تیری آیات پر ایمان لے آئے ہوتے. یہ سلسلہ ہدایت جاری رہا یہاں تک کہ ہم تیرے محبوب منتخب بندے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کے خدا کا درود و سلام ان پر اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. اور ان کی علیہ السلام پہ منتہی ہوا. بس وہ جیسا کہ تو نے انتخاب کیا تھا تمام مخلوقات کا سردار، منتخبوں کا انتخاب شدگان میں افضل ترین وعدہ تیرے محتم
सलावत। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद वअज्जिल फरजहुम। ऐ खुदा जो अली से दोस्ती रखे उसे तू भी दोस्त रख, जो अली से दुश्मनी रखे तू भी उससे दुश्मनी रख, और जो अली की मदद करे तू भी इसकी मदद फरमा, जो अली को तर्क कर दे तू भी उसे तर्क फरमा। और फरमाया मैं जिसका नबी हूँ अली उसका अमीर है, और फरमाया मैं और अली एक दरख्त से और एक ही असल से, जबकि बाकी इंसान बिखरे हुए मुख्तलिफ दरख्तों से। अली अलैहिस्सलाम को वही मकाम जो हारून अलैहिस्सलाम को मूसा अलैहिस्सलाम से देते हुए फरमाया ऐ अली तुम मेरे लिए इसी तरह हो जैसे हारून मूसा के लिए, मगर ये कि मेरे बाद कोई और नबी नहीं आएगा। और अपनी बेटी को कि जो सारे जहां की औरतों की सरदार है वो अली अलैहिस्सलाम के वक्त में दिया। अपनी मस्जिद में जो उमूर अपने रसूल के लिए हलाल थे उनके लिए भी हलाल करार दिए, और मस्जिद के तमाम दरवाजे बंद कर दिए गए, उनका दरवाजा खुला रहा। तूने अपना इल्म हिकमत वदीयत करके फरमाया मैं इल्म का शहर हूँ और अली उसका दरवाजा है, पर जो भी शहर हिकमत का ख्वाह है वो इस दरवाजे से होकर आए। फिर फरमाया या अली तुम मेरे भाई वसी और वारिस हो, तुम्हारा गोश्त मेरे गोश्त से है, तुम्हारा खून मेरे खून से, तुम्हारी सुलह मेरी सुलह है, तुम्हारी जंग मेरी जंग है, और ईमान तुम्हारे गोश्त और खून में इस तरह घुल मिल गया है जिस तरह मेरे गोश्त और खून में घुल चुका है। और कल तुम कयामत के दिन हौज़े कौसर के किनारे मेरे खलीफा और जानशीन होगे, मेरे वादों को पूरा करोगे और मेरे कर्जों को अदा करोगे। ऐ अली तुम्हारे दोस्त शिया चमकते हुए चेहरों के साथ नूर के मिंबरों पर मेरे इर्द गिर्द और मेरे हमसाए होंगे। और अली अगर तुम न होते तो मेरे बाद मोमिनीन की शनाख्त मुमकिन न होती, और हाँ वाक़िअन ऐसा ही था। अली रसूल के बाद गुमराहियों में रहनुमा और तारीकियों में चराग़ बसीरत थे, बोलने की मजबूत रस्सी और उसका सीधा रास्ता थे। रसूल खुदा से ताल्लुक में उनसे ज्यादा ना कोई करीब था, और ना ही उनके पैगाम बड़ी वाले आने वालों में उन पे कोई सब करने जाने वाला था, और ना ही उनके फज़ाइल और मनाक़िब में कोई से मुलिक हो सकता है, जबकि उनके कदम रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम के नक्शे पा पर थे। खुदा आया इन दोनों वसी उनके खानदान पर अपनी रहमत और दुरूद नाज़िल फरमा। अलैहिस्सलाम का आवाज़ बुलंद सलावत। अली अलैहिस्सलाम ने कुरान की तावील पर जंग की, मलामत और मजम्मत करने वालों की मजम्मत कभी अली अलैहिस्सलाम को हक के रास्ते से न रोक सकी, और फिर अरब के बड़े बड़े दिलावरों को बचाना, पहलवानों
پشاور کی شہداء اور کل جو مومن شہید ہوئے ہیں ان کی بلند درجات کے لیے ایک بار درود پڑھتے ہیں. اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. عظمت سید الشہداء مولا امام حسین علیہ السلام مولا امام حسن علیہ السلام پر بلند تر صلوات. اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. نہ پوچھئے کہ کیا حسین ہے، سبحان اللہ. نہ پوچھئے کہ کیا حسین ہے، خدا کے دی کا نا خدا، ہر ابتدا کی ابتدا، کرم کی انتہا حسین. خدا کے دی کا نا خدا، ہر ابتدا کی ابتدا، کرم کی انتہا حسین ہے. نہ پوچھئے کہ کیا حسین ہے، کرے جو کوئی ہمسری، کسی کی کیا مجال ہے، جہاں میں بس جہاں میں ہر لحاظ سے حسین بے مثال ہے. یہ ہو چکا ہے فیصلہ، نہ کوئی دوسرا خدا، نہ کوئی دوسرا حسین. سبحان اللہ سبحان اللہ. یہ ہو چکا ہے فیصلہ، نہ کوئی دوسرا خدا، نہ کوئی دوسرا حسین ہے. سبحان اللہ. نہ پوچھئے کہ کیا حسین ہے، کرو گے گر مخالفت غم حسین کی یہاں، وہ حشر ہوگا حشر میں کہ الحفیظ علامہ، جہاں بھی چھپنے جاؤ گے کہیں نہ بچ نہ پاؤ گے، کہ ہر جگہ میرا حسین ہے. نہ پوچھئے کہ کیا حسین ہے، قضا کے بعد جب مجھے نئی حیات مل گئی، فشار سے عذاب سے مجھے نجات مل گئی. سوال جب کیا گیا ہے کون تیرا رہنما، تو میں نے کہہ دیا حسین ہے. سبحان اللہ سبحان اللہ. نہ پوچھئے کہ کیا حسین ہے جس کے فکر کربلا، حسین وہ دماغ ہے. یہ پنجتن کی انجمن کا پانچواں چراغ ہے. حسن کا پہلا ہم سفر، علی کا دوسرا پسر، امام تیسرا حسین ہے. سبحان اللہ سبحان اللہ. نہ پوچھئے کہ کیا حسین ہے، شہید کربلا کا غم جسے بھی ناگوار ہے، وہ بد عمل ہے بد نسب، اسی پہ بے شمار ہے. ارے او دشمن ازا تو مر ذرا لحد میں جا، پتا چلے گا کیا حسین ہے. نہ پوچھ
अलैहिस्सलाम बआवाज़ बुलंद सलावत। नामुमनीन की जान माल इज़्ज़त आबरू की हिफाजत के लिए बआवाज़ बुलंद तुम्हें को पढ़ा था भाई, कलाम पढ़ रहा हूँ। मुनकिर हैदर तेरे बारे में नहीं है, मुनकिर हैदर तेरे बारे में नहीं है। वल असर जो मोमिन है, वल असर जो मोमिन है, खसारे में नहीं है। मुनकिर हैदर तेरे बारे में नहीं है। और मन माता अल्लाह पे अला माता शहीदा, मन माता अल्लाह पे अला माता शहीदा। लेकिन ये हर एक दिल के, लेकिन ये हर एक दिल के सिपारे में नहीं है। मुनकिर हैदर तेरे बारे में नहीं है। और जितना गम शबीर में रोता हूँ मैं उतना, जितना गम शबीर में रोता हूँ मैं उतना, पानी का तनासो मेरे गारे में नहीं है। मुनकिर हैदर तेरे बारे में नहीं है। और देता है वो जन्नत हमें शबीर के बदले, देता है वो जन्नत हमें शबीर के बदले। अरे खालिक को तिजारत ये खसारे में नहीं है। मुनकिर हैदर तेरे बारे में नहीं है। और दरिया की तरह दिल में रवा उल्फते हैदर, दरिया की तरह दिल में रवा उल्फते हैदर। दरिया भी है ऐसा जो, दरिया भी है ऐसा जो किनारे में नहीं है। मुनकिर हैदर तेरे बारे में नहीं है। और हसनैन के सदके में अता कर तो मैं ले लूं, हसनैन के सदके में अता कर तो मैं ले लूं। वरना तेरी दुनिया मेरे बारे में
علیہ السلام. بس مختصر اشعار پیش کروں شامل ثواب ہونے کے لیے. اس سے پہلے بھی برادران نذرانہ خدمت پیش کر چکے ہیں. ایک بار ہمارا آواز سے بڑھا نعرہ صلوات. ہوا سے
ختم تو ماشاءاللہ ہو گیا معاملہ، لیکن یہ بچہ جو ہے ماشاءاللہ وہاں سے آئے کہ 2 شعر مناسب السلام علیکم یا اللہ، السلام علیکم رسول اللہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علیکم یا غریب الغرباء، السلام علیکم یا معین الضعفاء والفقراء، السلام علیکم یا شمس الشموس وعلی النفوس ایها الممتن وبرز القدوس الرازق القدر والقضاء ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علیکم یا صاحب الجلال والسلام الامان الامان الامان، السلام علیکم یا شریف الغلا، السلام علیکم یا مابر المسلم والجان، أجل الله تعالى فرجا، سعد الله تعالى مخرجا، اجعلنا من أنصار أعمالكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك الحجة الحسن صلواتك عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك التوبة وتمتعه فيها طويلا برحمتك يا